يا منهنجا مالڪ رحم عطا فرماء. خيرپور ناٿن شاهه ۾ هاء الرٽ ڪيو ويو آهي جيڪي شهرن ۾ آهيو ڳوٺن ۾ آهيو نڪري وڃو. يا منهنجا مالڪ هي ڪهڙو ڪرشمو آهي. هي قيامت جا مناظر اوهان ڏسي رهيا آهيو. ماڻهو شهر ڇڏي وڃي رهيا آهن ڳوٺ وڃي رهيا آهن هاء الرٽ ڪيو ويو آهي تڪڙ ۾ نڪري وڃو جيترو جلدي ٿي سگهيو نڪري وڃو سامان ماڻهو ڇڏي ڪري نڪري رهيا آهن پنهنجا شهر ڇڏي وڃي رهيا آهن ڳوٺ وڃي نڪري وڃي رهيا آهن يا منهنجا مالڪ رحم عطا فرماء يا الله منهنجا مالڪ رحم عطا فرماء. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من القوم الخاسرين يا منهنجا پالڻهار اسان پنهنجي جانين تي ظلم ڪيو آهي جيڪڏهن تون اسان کي نه بخشيندين نه رحم ڪندين اسين تباهه ۽ برباد ٿي وينداسين منهنجا مالڪ ڪرم فرماء نوازش فرماء ٻاجهارا ٻاجهه ڪر. هر طرف ٻوڏ آهي، هر طرف پاڻي آهي، ماڻهن جا پير انفيڪشن ۾ ٿي ويا آهن، لڏ پڏاڻ تي مجبور ٿي ويا آهن، جيڪي ڪجهه مٿئين وارا علائقا آهن اتي به هاڻي ٻوڏ اچي رهي آهي، پاڻي اچي رهيو آهي، درياهه جو پاڻي اچي رهيو آهي، درياهه تيزي سان هلي رهيو آهي، سکر ۾ تقريبن تيز پاڻي هلي رهيو آهي، درياهه صفا مالڪ رحم فرماء اسان ڪجهه نٿا ٻڌائي سگهون، جيڪي ميڊيا تي ڳالهيون هلن ٿيون اهي ڪجهه نٿيون هلن، اهي گهٽ ٻڌائي رهيا آهن، درياهه جي پوزيشن اهي گهٽ ٻڌائي رهيا آهن، اسان ڏسي رهيا آهيون درياهه جي پوزيشن ڇا آهي، سکر بئراج صفا عروج تي هلي رهيو آهي، باقاعده پريشر سان پاڻي هلي رهيو آهي، اڃا پويان وڌيڪ اچي رهيو آهي، منهنجا مالڪ رحم عطا فرماء. جنهن کان جيترو ٿي سگهي ڪنهن هڪ ٻئي جي مدد ڪيو، هي وقت آهي مدد ڪرڻ جو، هڪ ٻئي تي الزام نه هڻو، هڪ ٻئي کي گهٽ وڌ نه ڳالهايو، جيترو ڪري سگهو ٿا ڪيو. پنهنجن لاء جيترو ڪري سگهو ٿا ڪيو، هڪ ٻئي کي جيترو سهارو ٿي سگهو ٿا سهارو بڻجو، هي وقت آهي سهاري بڻجڻ جو، نه ڪي ڳالهيون وڌائڻ جو، نه ڪي ڳالهيون ڪرڻ جو.